Идомаи гуфторҳои Радиои Фарҳанг. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. بسا رنج بردم در این سال 30، عجم زنده کردم بدین پارسی. Маҳфили адабӣ ба истиқболи ҷашни ҳазораи шоҳномаи безаволи Абулқосими Фирдавсӣ. Садри маҳфил Лоиқ Шералӣ. شنوندگان گرامی در یاد دارم که ما در گفتار پیشینه از خان ششم رستم قصه کردیم. در این بخش رستم با ارژنگ دیو جنگید و سر او را از تن بکند. سپس با راهنمایی اولاد به شهر کاووس شاه آمد. رخش چون رعد خروشی برآورد و کاووس از بدی روزگار بوی برد. چون رستم به نزدیک کاووس رسید، همه سرفرازان پیرامونش انجمن شدند و کاووس شاه او را به کنار کشید و از زال زر و رنج راه پرسان شد. سپس گفت که اگر با نیروی رستم دیو سپید را براندازند، به قول پزشکی از خون دیو 3 قطره به چشمش چکانند، همه تیرگی از چشمش بیرون خواهد آمد. رستم پیلتن آهنگ جنگ دیو سپید کرد و به 7 کوه رسید و با دیو سفید در غار تاریکی جنگید. دیو سفید بر او یال گرد دلیر را به زیر گرفت و عنقریب بود پیروز شود. اما رستم یکی چنگ زد و دیو را به گردن برآورد و بر زمین افکند و سینه‌اش را درید و جگرش را بیرون کشید و با اولاد به نزد کاووس شاه آمدند. کاووس شاه ستایش کنان رستم را به آغوش کشید و گفت که از خون دیو بر چشمانش قطره خونی چکانند. چون به چشمان کاووس شاه خون دیو را چکاندند، چشمانش خورشیدوار روشن شد و از این شادی 1 هفته بزم آراست و فرمود تا به سالار مازندران نامه فرستند. از آن پس خود رستم به نزدیک شاه مازندران به پیغمبری آمد. چون شاه مازندران دانست که رستم می آید، لشکری چون بهار آراست و به نزدیکی پهلوان نامدار آمدند. رستم این هنگامه را دیده درخت تناوری را از بن برکند و بیانداخت تا پیش ایشان رسید و چند سواران زیر شاخ درخت آورید. یکی پیشروی لشکری مازندران با نام کلاهور دست رستم را بگرفت و بیافشرد. از این کار او رستم بخندید و در جواب دست او را چنان بیافشرد که از اسب افتاد. شاه مازندران در شگفت آمد و کلاهور را گفت که تو را با چنین پهلوان تاب نیست، بهتر آن است که او را در شهر مازندران پذیرایی کنیم. رستم در زمان برای شاه آمد. شاه از کاووس پرسید و از لشکرش و سپس سوال کرد که آیا رستم تویی؟ رستم گفت که بله، یک چاکرم، و نامه جهانجوی خودکامه را به او داد. چون کاووس نامه را خواند، از آن گفتگوی خیره در حیرت افتاد و گفت که کاووس شاه ایران است و من شاه مازندران، مرا پیش خود خواندن شاه ایران بیهوده است. از این رو اولاتر آن است که رستم سوی ایران بازگردد تا کار به سنان نرسد. اما چون چهره غضب‌آلود رستم را دید، یکی خلعت شاهوارش آورد. رستم آن را نپذیرفت و از شهر مازندران بیرون رفت. چون به ایران رسید، این همه را به کاووس باز گفت. کاووس به خشم آمد و بانگ زد که آنها را به یک ذره خاک هم ارزنده نمی‌داند و به گرز هلاکشان خواهد ساخت. و اینک ببینیم کاووس چه منوال با شاه مازندران به جنگ می‌پردازد. گویندگان: عبدالقادر منیازف، نرزالله رحمت الله، بیرنگ کوهدامنی و گلنسا زمانی. جنگ کاووس با شاه مازندران. چو رستم ز مازندران گشت باز، شهی جادوان رزم را کرد ساز. سراپرده از شهر بیرون کشید، سپه را هم از سوی هامون کشید. چو آگاهی آمد به کاووس شاه، که تنگ اندر آمد ز دیوان سپاه. بفرمود تا رستم زال زر، ببندد نخستین به آن کین کمر. به طوس و به گودرز و گشوادگان، به گیو و به گرگین آزادگان. بفرمود تا لشکر آراستند، سنان و سپرها بپیراستند. سراپرده شهریار و سران، کشیدند بر دشت مازندران. سوی میمنه طوس نوذر به پای، دل کوه پرناله کرنای. چو گودرز و گشواد بر میسره، شده کوه آهن همه یکسره. سپهدار کاووس در قلبگاه، ز هر سو رده برکشیده سپاه. به پیش سپاه اندرون پیلتن، که در جنگ هرگز ندیدی شکن. یکی نامدار ز مازندران، به گردن برآورده گرزی گران. که جویا بودش نام و جوینده بود، گراینده گرز و گوینده بود. به دستوری شاه جویا برفت، به پیشی سپهدار کاووس تفت. همی جوشن اندر تنش برفروخت، همی تف تیغش زمین را بسوخت. بیامد بر ایرانیان برگذشت، بتوفید از آواز او کوه و دشت. همی گفت با من کی جوید نبرد، کسی کو برانگیزد از آب گرد. نشد هیچ کس پیش جویا برون، نرخشان بجنبید گویی نخون. به آواز گفت آن زمان شهریار، چی بود ای دلیران و مردان کار؟ کز این دیو دلتان چنین خیره شد، از آواز او رویتان تیره شد. ندادند پاسخ دلیران به شاه، ز جویا بپژمرد گفتی سپاه. یکی برگرایید رستم اینان، به گردن برآورد رخشان سنان. که دستور باشد مرا شهریار، شدن پیش این دیوی ناسازگار. چنین گفت کاووس کاین کاری توست، از ایران نخواهد کس این رزم جست. برو کآفریننده یاری تو باد، Ҳама деви ҷоду шикори ту бод. Барангехт рахши диловар зи ҷой, ба ҷанг андарун найзаи саргирой. Ба овардгаҳ рафт чун пили маст, паланге ба зер аждаҳои бадаст. Инонро бипечиду бархост гард, зи бонгаш биларзид дашти набард. Ба ҷӯё чунин гуфт кай баднишон, биафканда номат зи гардан кашон. Кунун бар ту бар ҷои бахшоиш аст, на ҳангоми орому осоиш аст. Бигиряд туро он ки зоянда буд, физоянда буд ар газоянда буд. Бадӯ гуфт ҷӯё ки эмин машав зи ҷӯёву аз ханҷари сардарав, ки акнун бидаррад ҷигар модарат, бигиряд бадин ҷавшану михфарат. Чу Рустам шунид ин суханҳо тамом, баровард як наъраву гуфт ном. Зи ҷой андар омад чу кӯҳи равон, ҳамоварди ӯ гашт тира равон. Инон баргироиду баргошт рӯй, набуд ҷанги Рустам варо орзуй. Паси пушти ӯ андар омад чу гард, синон бар камарбанди ӯ рост кард. Бизад найза бар банди диръу зиреҳ, зиреҳро намонд ҳеч банду гиреҳ. Зи зинаш ҷудо карду бардошташ, чу бар бобзан мурғ баргошташ. Биандохт аз пушти аспаш ба хок, даҳан пур зи хоку зиреҳ чок чок. Далерону гурдони мозандарон ба хира фурӯ монданд андарон. Сипаҳ шуд шикаста дилу зард рӯй, баровард зи овардгаҳ гуфтугӯй. Бифармуд солори мозандарон, ба як сар сипоҳ аз карон то карон, ки сар барфарозеду ҷанг оваред, ҳама расму роҳи паланг оваред. Ҳама яксара теғи кин охтанд, ба ҳамдигарон андар андохтанд. Ба як ҳафта ду лашкари номҷӯй ба рӯй андар оварда зин гуна рӯй. Ба ҳаштум ҷаҳондор Ковус шоҳ зи сар баргирифтон каёни кулоҳ. Ба пеши ҷаҳондовари раҳнамой биомад, ҳамӣ буд гирён ба пой. Вазон пас бимолид бар хок рӯй, чунин гуфт кай довари ростгӯй: бар ин нарра девони бетарсу бок, аё офаринандаи обу хок, маро деҳ ту фирӯзию фарраҳӣ, ба ман тоза кун тахти шоҳаншаҳӣ. Бипӯшид аз он пас ба михфар сараш, биомад бари номвар лашкараш. Хурӯш омаду нолаи карной, биҷунбид чун кӯҳ лашкар зи ҷой. Сипаҳ буд бифармуд то геву тӯс, зи пушти сипоҳ андар овард кӯс. Чу Гӯдарз бо зангаи шоварон, чу Рӯҳҳому гургини ҷанговарон, гуроза биомад басони гуроз, дирафше барафрохта ҳашт боз. Чу Фарҳоду Ҳарроду Барзину Гев, сарафроз Баҳрому Густаҳми нев, даманда бар он размгоҳ омаданд, ба наввӣ ҳама кинахоҳ омаданд. Таҳамтан ба қалб андар омад нахуст, заминро ба хуни далирон бишуст. Чу Гӯдарзу Кашвод бар маймана, силеҳу сипаҳ бурду кӯсу буна. Аз он маймана то бадон майсара, бишуд гев чун гург пеши бара. Зи шабгир то тира гашт офтоб, ҳаме хун ба ҷӯй андар омад чу об. Аз он сӯ ки буд шоҳи Мозандарон, бишуд пилтан бо сипоҳи гарон. Замоне накарду яла ҷои хеш, биафшурд бар кинагаҳ пои хеш. Худу деву пилони пархош ҷӯй, барӯй андар оварда якбора рӯй. Кашиданд шамшеру гурзон сарон, баромехт бо ҳам сипоҳи гарон. Ҷаҳонҷӯй кард аз ҷаҳондор ёд, синондор найза бадоранда дод. Бароҳехт гурзу баровард ҷӯш, ҳаво гашт аз овози ӯ пурхурӯш. Аз овози он гурди солоркӯш, на бо дев ҷону на бо пил ҳуш. Фиканда ҳама дашт хартуми пил, ҳама кушта диданд бар чанд мил. Вазон пас Таҳамтан яке найза хост, сӯи шоҳи Мозандарон тохт рост. Чу тундар хурӯшон шуда ҳар дувон, шаҳи ҷодувон Рустами паҳлавон. Чу бар найзаи Рустам афканд чашм, намонд ҳеҷ бо ӯ далерию хашм. Дили Рустам аз кина омад ба ҷӯш, баровард чун шери шарза хурӯш. Яке найза зад бар камарбанди ӯй, зи габр андар омад ба пайванди ӯй. Шуд аз ҷодувӣ танш як лахт кӯҳ, аз Эрон назора бар он бар гурӯҳ. Таҳамтан фурӯ монд аз ӯ дар шигифт, синондор найза ба гардан гирифт. Расид андар он ҷой Ковус шоҳ, або пилу кӯсу дирафшу сипоҳ. Ба Рустам чунин гуфт, ки эй сарфароз, чӣ будат ки эдар бимондӣ дароз? Чунин гуфт Рустам, ки чун разм сахт бибуду барафрӯхт пирӯз бахт. Маро дид чун шоҳи Мозандарон, ба гардан бароварда гурзи гарон. Ба рахши диловар сипурдам инон, задам бар камарбанди габраш синон. Гумонам чунон буд, ки ӯ сарнагун кунун ояд аз кӯҳаи зин бурун. Бар ин гуна шуд санг дар пеши ман, набуд огаҳ аз каму аз беши ман. Ба лашкаргаҳаш бурд хоҳам кунун, магар кояд аз санги хора бурун. Бифармуд шаҳ то аз он ҷойгоҳ барандаш ба наздикии пойгоҳ. Зи лашкар ҳар он кас ки буд зӯрманд, бисуданд санг, озмуданд чанд. Набархост аз ҷой санги гарон, миёна дар он шоҳи Мозандарон. Гави пилтан кард чангол боз, бар он озмоиш набудаш ниёз. Бар он гуна он санг ро баргирифт, казу монд лашкар саросар шигифт. Пиёда ҳамӣ рафт бар киф кӯҳ, хурӯшон паси пушти ӯ дар гурӯҳ. Абар кирдугор офарин хонданд, ба Рустам зару гавҳар афшонданд. Ба пеши саропардаи шоҳ бурд, биафканду эрониёнро супурд. Бадӯ гуфт Аридун, ки пайдо шавӣ, бигардӣ аз ин тунбалу ҷодувӣ, вагарна ба пӯлоди тезу табар бибуррам ҳама санг ро сар ба сар. Чу бишнид, шуд ҳамчу як пора абр, ба сар барш пӯлоду дар танш габр. Таҳамтан гирифт он замон дасти ӯй, бихандиду зи шоҳ бинҳод рӯй. Чунин гуфт: «Ковардам ин лахти кӯҳ, зи бими табар шуд ба чангам сутӯҳ». Бадӯ дар нигаҳ кард Ковус шоҳ, надидаш сазовори тахту кулоҳ. Яке зиштрӯ буду боло дароз, сару гардану яшк ҳамчун гуроз. Вазон ранҷҳои кӯҳан ёд кард, дилаш хаста буд, лаб пур аз боди сард. Ба Дишхим фармуд, то тиғи тиз бигирад, танашро кунад риз риз. تهمتن گرفت آنگه ریش او، کشید و برون بردش از پیش او. به فرمان آن خسروی نامدار، بکردند از آن پس ورا پاره پار. به لشکرگهش کس فرستاد زود، بفرمود تا خواسته هرچی بود. ز گنج و ز تخت و ز تاج و کمر، ز اسپ و سلیح و ز تیغ و گهر. نهادند هر جای چون کوه کوه، برفتند لشکر همه همگروه. سزاوار هر کس ببخشید گنج، به ویژه کسی کش فزون بود رنج. به یک هفته بر پیش یزدان پاک، همی با نیایش بپیمود خاک. به هشتم دری گنج ها کرد باز، ببخشید بر هر کی بودش نیاز. همی گشت یک هفته زین گونه نیز، ببخشید بر هر کی بایست چیز. سوم هفته چون کارها گشت راز، می جامی یاقوت و بیجاده خواست. به یک هفته با جام می بود بدست، به مازندران کرد جای نشست. چو کاووس بنشست بر تخت باز، چنین گفت با رستمی سرفراز، که ای پهلوان جهان سر به سر، به مردی نمودی به هر جا هنر. ز تو یافتم من کنون تخت خویش، به تو باد روشن دل و دین و کیش. تهمتن چنین گفت با شهریار، که هر گونه مردم آید بکار. مرا این هنرها ز اولاد خواست، که هر سو مرا راه بنمود راست. به مازندران دارد اکنون امید، چنین دادمش راستی را نوید. کنون خلعتی شاه باید نخست، یکی عهد و مهر برو بردرست. که او شاه باشد به مازندران، پرستش کنندش همه مهتران. چو بشنید گفتار خسرو پرست، ببر زد جهاندار بیدار دست. ز مازندران مهتران را بخواند، ز اولاد چند سخنها براند. سپرد آنگه تاج شاهی بدوی، وز آنجا سوی پارس بنهاد روی. Бозомадани Ковус ба Эронзамин ва гусел кардан Рустамро ба нимрӯз. Чу Ковус дар шаҳри Эрон расид, зи гарди сипаҳ шуд ҷаҳон нопадид. Баромад ҳаме то ба хуршед ҷӯш, зану мард шуд пеши ӯ бо хурӯш. Ҳама шаҳри Эрон биёростанд, маю руду ромишгарон хостанд. Ҷаҳон сар ба сар нав шуд аз шоҳи нав, зи Эрон баромад яке моҳи нав. Чу бар тахт биншаст пирӯзу шод, дари ганҷҳои кӯҳан баркушод. Зи ҳар ҷой рӯзи диҳонро бихонд, ба девон ба динор додан нишонд. Баромад хурӯш аз дари пилтан, бузургони лашкар шуданд анҷуман. Ҳама шодмон назди шоҳ омаданд, бадон номвар тахтгоҳ омаданд. Таҳамтан биомад ба сар бар кулоҳ, нишаст аз бари тахт наздики шоҳ. Ҳаме хост дастуре аз тоҷвар, ки то боз гардад сӯи золи зар. Сазовори ӯ шаҳриёри замин, яке хилъат орост با آفرین. یکی تخت پیروزه میشسار، یکی خسروی تاج گوهر نگار، یکی دست زربفت شاهنشهی، ابا یاره و طوق با فرهی. صد از ماهرویان به زرین کمر، صد از مشک مویانی با زیب و فر. صد اسپی گرانمایه زرین ستام، صد استر سیه موی و زرین لگام. همه بارشان دیبه خسروی، ز رومی و چینی و از پهلوی. ببردند دینار صد بدره نیز، ز رنگ و ز بوی و ز هر گونه چیز. ز یاقوت جام پر از مشک ناب، ز پیروزه دیگر یکی پرگلاب. نبشته یکی نامه بر حریر، ز مشک و می و عود و عنبر عبیر. سپردش به سالار گیتی فروز، به نوی همه کشور نیمروز. چنان کز پس عهد کاووس شاه، نباشد بر آن تخت کس با کلاه. وزان پس بر او آفرین کرد شاه، که بی تو مبیناد کس حور و ماه. دل نامداران به تو گرم باد، روانت پر از شرم و آزرم باد. فرو جست رستم ببوسید تخت، بسیچی گذر کرد و بربست رخت. خروشی تبیره برآمد ز شهر، ز شادی به هر کس رسانید بهر. ببستند آذین و بانگی درای، بغرید کوس و همین کرنای. بشد رستم زال و بنشست شاه، جهان کرد روشن با آیین و راه. زمین را ببخشید بر مهتران، چو باز آمد از شهر مازندران. بدادش به طوس آنگه اسپهبدی، بدو گفت از ایران بگردان بدی. پس آنگه سپاهان به گودرز داد، ورا گاه و فرمان آن مرز داد. وزان پس به شادی و می دست برد، جهان را نمود و بسی دست برد. بزد گردنی غم به شمشیر داد، نیامد همی بر دل از مرگ یاد. زمین گشت پر سبزه و آب و نم، شد آراسته همچو باغ ارم. توانگر شد از داد و از ایمنی، ز بد بسته شد دست اهریمنی. به گیتی خبر شد که کاووس شاه، ز مازندران بستد آن تاج و گاه. بماندند یکسر بدین در شگفت، که کاووس شاه آن بزرگی گرفت. همه پاک با هدیه و با نثار، کشیدند صف بر در شهریار. جهان چون بهشتی شد آراسته، پر از داد و آگنده از خواسته. شنیدی همه جنگ مازندران، کنون گوش کن رزم هاماوران. کار کیکاووس به شهر بربرستان و دیگر داستانها. رزم کردن کاووس با شاه هاماوران. ز موبد بدین گونه داریم یاد، هم از گفت آن پیر دهقان نژاد. کزان پس چنان کرد کاووس رای، که در پادشاهی بجنبد ز جای. از ایران بشد تا به توران و چین، گذر کرد از آن پس به مکران زمین. ز مکران شد آراسته تا زره، میانها ندیدند بند و گره. بپذرفت هر مهتر باژ و ساو، نکرد آزمون گاو با شیر تاو. چنان هم گرازان به بربر شدند، جهانجوی با تاج و افسر شدند. شه بربرستان بیاراست جنگ، زمانه دگرگونه تر شد برنگ. سپاهی بیامد ز بربر به رزم، که از لشکر شاه برخاست بزم. کس از خاک دست و عنان را ندید، ز گرد سپه پیل شد ناپدید. به زخم اندر آمد همی فوج فوج، بر آن سان که برخیزد از آب موج. چو گودرز گیتی بر آن گونه دید، ز کوه عمود گران برکشید. بزد اسپ با نامداران هزار، ابا نیزه و تیر جوشن گذار. برآویخت و بدرید قلب سپاه، دمان از پس او همی رفت شاه. تو گفتی به بربر سواری نماند، به گرد اندرون نیزه داری نماند. به شهر اندرون هر که بد سال خورد، چو برگشته دیدند باد نبرد. همه پیش کاووس شاه آمدند، جگر خسته و عذرخواه آمدند. ببخشود کاووس و بنواختشان، یکی راه و آیین نو ساختشان. وز آن جایگه بانگ سنج و درای، خروش آمد و ناله کرنای. چو آمدش از شهر بربر گذر، سوی کوه قاف آمد و باختر. چو آگاهی آمد بدیشان ز شاه، نیایش کنان برگرفتند راه. پذیره شدندش همه مهتران، به سر برنهادند باژ گران. چو فرمان گزیدند و جستند راه، بی آزار برگشت شاه و سپاه. سپه را سوی زابلستان کشید، به مهمانی پور دستان کشید. ببد شاه یک ماه در نیم روز، گهی رود و می خواست گه باز و یوز. یکی با گهر بود و با گنج و کام، درفشی برافراخت از مصر و شام. ز کاووس کی روی برداشتند، در کهتری خوار بگذاشتند. چو آمد به شاه جهان آگهی، که انباز دارد به شاهنشهی. بزد کوس و برداشت از نیم روز، شده شاددل شاه گیتی فروز. سپه بر سپرها نبشتند نام، بجوشید شمشیرها در نیام. سپه را ز هامون به دریا کشید، بدانسان کجا دشمن او را ندید. بی اندازه کشتی و زورق بساخت، بیاراست لشکر بدو در نشاخت. بجنبید کاووس در قلبگاه، سپاه اندر آمد به پیش سپاه. چنان شد که تاریک شد چشم مرد، ببارید شنگرف بر لاجورد. تو گفتی هوا ژاله بارد همی، به سنگ اندرون لاله کارد همی. ز چشم سنان آتش آمد برون، زمین شد به کردار دریای خون. سه لشکر چنان شد از ایرانیان، که سر باز نشناختند از میان. نخستین سپهدار هاماوران، بیفگند شمشیر و گرز گران. غمین گشت و از شاه زنهار خواست، بدانست کان روز روز بلاست. به پیمان که از شهر هاماوران، سپهبد دهد ساو و باژ گران. ز اسپ و سلیح و ز تخت و کلاه، فراوان فرستد به کاووس شاه. چو این داده باشد از او بگذرد، سپاهش بر و بوم او نسپرد. ز گوینده بشنید کاووس کی، بر این گفتها پاسخ افگند پی. که یک سر شما در پناه منید، نه جوینده تاج و گاه منید. به پرده سرای آمدش با سپاه، ابا شادی و کام کاووس شاه. فرستاده آمد ز هاماوران، بیاورد گنج و سلیح گران. زبرجد بیاورد و گنج و گهر، چنین گفت ای مهتر دادگر. همه چاکر و خاک پای توییم، اگر مهترانیم اگر کهتریم. همه ساله پیروز بادی و شاد، سر و بخت دشمن نگونسار باد. چو آن گفته شد خاک را داد بوس، بیامد به پیش سپهدار طوس. بسی زر و گوهر بیاورد پیش، ببخشید بر هر کسی کم و بیش. به زن خواستن کاووس سودابه دختر شاه هاماوران را. و زان پس به کاووس گوینده گفت که او دختری دارد اندر نهفت، که از سرو بالاش زیباتر است، ز مشک سیه بر سرش افسر است. به بالا بلند و به گیسو کمند، زبانش چو خنجر لبانش چو قند. بهشتی است آراسته پرنگار، چو خورشید تابان به خرم بهار. نشاید که باشد جز او جفت شاه، چه نیکو بود شاه را جفت ماه. بجنبید کاووس را دل ز جای، چنین داد پاسخ که نیک است رای. من او را کنم از پدر خواستار، که زیبد به مشکوی ما آن نگار. گزین کرد شاه از میان گروه، یکی مرد بیدار دانش پژوه. گرانمایه‌اش نسل و مغزش گران، بفرمود تا شد به هاماوران. چو بشنید سالار هاماوران، دلش گشت پردرد و سر شد گران. به دل گفت هر چند کو پادشاست، جهاندار و پیروز و فرمان رواست. مرا در جهان این یکی دختر است، که از جان شیرین گرامی تر است. فرستاده را گر کنم سرد و خوار، ندارم پی و مایه کارزار. همان به که این درد را نیز چشم، بخوابیم و بر دل بپوشیم خشم. چنین گفت با مرد شیرین سخن، که سر نیست این آرزو را نه بن. همی خواهد از من گرامی دو چیز، که آن را سه دیگر ندانیم نیز. مرا پشت گرمی بود از خواسته، به فرزند بودم دل آراسته. به من زین سپس دل نماند همی، وگر شاه ایران ستاند همی. سپارم همی هرچه باید به دوی، نتابم سر از رای و فرمان اوی. غمین گشت و سودابه را پیش خواند، ز کاووس چندی سخنها براند. بدو گفت که از مهتر سرفراز، که هست از مهی و بهی بی نیاز، فرستاده چربگوی آمده است، یکی نامه با داستانها به دست. همی خواند از من که بی کام من، ببرد ز دل خواب و آرام من. چه گویی تو اکنون هوای تو چیست؟ بدین کار بیدار رای تو چیست؟ بدو گفت سودابه گر چاره نیست، از او بهتر امروز غمخواره نیست. کسی کو بود شهریار جهان، بر و بوم خواهد همی از مهان. به پیوند با او چرایی دژم، کسی نسپرد شادمانی به غم. بدانست سالار هاماوران، که سودابه را آن نیامد گران. فرستاده شاه را پیش خواند، وزان نامدارانش بالا نشاند. ببستند عهدی بر آیین خویش، بدان سان که بود آن زمان دین و کیش. به یک هفته سالار هاماوران، همی ساخت آن کار با مهتران. بیاورد پس خسرو خسته دل، پرستنده 300 عماری 40. 1000 اشتر و اسب و استر 1000، ز دیبا و دینار کردند بار. ز هودج فرو هشته دیبا جلیل، سپاه ایستاده رده خیل خیل. عماری به ماه نو آراسته، پس پشت او اندرون خواسته. یکی لشکر آراسته چون بهشت، تو گفتی هوا بر زمین لاله کشت. چو آمد به نزدیک کاووس شاه، دلارای و آن خوب چهره سپاه. ز هودج برآمد یکی ماه نو، چو آراسته شاه برگاه نو. ز مشک سیه کرده بر گل نگار، فرو هشته بر غالیه گوشوار. دو یاقوت رخشان دو نرگس دژم، ستون دو ابرو چو سیمین قلم. نگه کرد کاووس و خیره بماند، به سودابه بر نام یزدان بخواند. یکی انجمن ساخت با بخردان، ز بیدار دل پیر سر موبدان. سزا دید سودابه را جفت خویش، از او کام بستد به آیین و کیش. وزان پس بدو گفت چون دیدمت، به مشکوی زرین پسندیدمت. Шумо маҳфили адабиро ба истиқболи ҷашни ҳазораи шоҳномаи Абулқосими Фирдавсӣ шунидед.